عاملة ايه يا منى دي؟ الحمد لله. كله تمام. كله تمام. رمضان كريم. كيف رمضان كريم. رمضان كريم. نسمع يا منادين، ليه مش عايزة تنزلي مصر اجازة؟ مم؟ ليه مش عايزة تنزلي مصر اجازة؟ فاجانسا نجيتو؟ لا. لا لا، ليه يعني؟ يعني في ايه مش عايزة تنزلي؟ تشي موتيفو؟ Che no. ما نو، sta parlando con te adesso. Voglio sapere، عايز اعرف ليه يعني، عشان ايه؟ ما هو في حاجة انت ما انتش عايزة تنزلي مصر اجازة. بريما فوليفاندا، صح؟ الاول عايزة تروحي مصر، دلوقتي لا، ليه بقى؟ بركي؟ Troppo casino. تروبو كازينو؟ Mm. مشاكل يعني؟ مشاكل؟ كازينو فولديري مشاكل. كي Mashakil. كازينو؟ Quello tuo. اه؟ Quello tuo. مشاكل انا كازينو ميو بتاع انا، مشاكل انا اللي حصلت لي يعني. quella che è successo con me. Eh. Beh, che c'entra questo? Mal dietro o mal mosso? No. No. Perché tu hai paura di questi, quella di Egitto? خايفة من اللي تهجموا على أهلي؟ quella che è entrato a casa mia؟ Mm. خايفة أيوة. منهم؟ ها؟ أيوة. يعني non ci fa in Egitto per questi? Egitto? مصر؟ Sì. L'hai levato, Nati? Egitto c'era 120 milioni persone, فيها 120 milioni. Non ci va in Egitto per questo, per... Ma non mi piace tutto sto casino a me. non ti piace il Non casino؟ mi ما piace. بتحبش المشاكل؟ طب هي مشكلة واتفرضت علينا يعني. Che è successo così? Arrivata, come facciamo؟ Ho capito, ma a me non mi piace il casino, non mi piacciono queste cose strane. ما تحبش المشاكل وما تحبش الحاجات الغريبة دي يعني. طيب بص يا منى، Mm. يعني انت دلوقتي نمفاين ايجيبتو ماي مش هتروح مصر خالص لا. اطلاقا مدى الحياة؟ لا. سي يو فادو ان ايجيبتو فاي دا سولو؟ لو رحت مصر هروح لوحدي. Mm. نادين اثبتها. Ma vediamo. ونادين، غلط كده، كده غلط. Vieni qua, Nadi. هتعيط؟ طب يعني يا منادين، ده قرارك النهائي يعني؟ ده قرارك النهائي؟ بص يا منادين، اقول ان يجي مصر امن وامان كويسه. Nadi, basta. موميا، موميا. يا منادين مصر امن وامان، tranquilla. però sta cosa che è successo دي حاجه بتحصل في اي يعني مشكله وحصلت وعد. بس مصر في امن وامان يعني، ما تعتقديش ان مصر بلطجيه يعني. non ci pensa che Egitto tutti ladri, tutti così fanno un casino, capito? Mm. Eh, devi pensare a sta cosa pure, che in Egitto è un bel paese. مصر بلد جميلة وبلد حضارية و6000 عني فنيجيبتو. اوكي. 7000.
6.000, sì. Sicuro? Sì, 7.000. Sì, scrivi. Ma non ci credi? In Egitto è il primo dei paesi del mondo. Ma non ci credi, vabbè. Comunque, comunque, mamma mia. comunque a Monadin, مصر مصر Mastro. Egitto بلد جميلة c'è amno aman, c'è tranquilla, tu vedi tanti gente italiani ci vai, francesi, ucraini, inglesi, tutti gente ci vai, ok? Ma io ho arrabbiato perché tu pensa così. أنا زعلان عشان أنت بتفكر التفكير ده. ما شاء الله.